اگلے شاعر کا تعلق الو والی، ضلع میانوالی سے ہے۔ تشریف لاتے ہیں اسٹیج پر ایس ایم اختر، الو والی۔ ہک غزل آہدے سائیں کہ اپݨے دل نوں ولا کے ݙٹھا ہے، اپݨے دل نوں ولا کے ݙٹھا ہے، اس توں نظراں چرا کے ݙٹھا ہے۔ اپݨے دل نوں ولا کے ݙٹھا ہے، اس توں نظراں چرا کے ݙٹھا ہے۔ یاد اس دی جدا نہیں تھی سڳدی، اس دا چہرہ بھلا کے ݙٹھا ہے۔ عرض ہے جی کہ میݙے پچھوں نہ کوئی رو ٻاہسی، میݙے پچھوں نہ کوئی رو ٻاہسی، اپݨی ہستی مٹا کے ݙٹھا ہے۔ اس دے گھر وچ وی روشنی ونڄے، اس دے گھر وچ وی روشنی ونڄے، تیں میں گھر نوں جلا کے ݙٹھا ہے۔ عرض ہے جی کہ متاں درداں دا بوجھ گھٹ جاوے، متاں درداں دا بوجھ گھٹ جاوے، پاݨی اکھ دا وہا کے ݙٹھا ہے۔ آخری شعر ہے جی کہ غم توں دامن نہیں چھٹ سڳا اختر، غم توں دامن نہیں چھٹ سڳا اختر، غم توں دامن چھڑا کے ݙٹھا ہے۔